يو السلام عليكم اخوتي، مرحبا بكم في فيديو جديد وفيديو gaming. وقبل ما نبداو صلى على رسول الله صلى الله عليه وسلم، واسف مجددا على غيبه راني نديرها لكم ليا 9 ايام و8 ايام، اقسم بالله l'équipe ولات لي عادة، وان شاء الله نحيا بركة ونولي نحط لكم فيديو كل 4 ايام ويومين. وبلا ما نزيدو نطولوا في المقدمة تاعنا، مهمة هذا الفيديو شرح عن افضل serveur جزائري باسم نيو سيتي، راح تلقاو رابط الديسكورد تاعو تحت في ال description. واش نشرح فيه؟ كيف تنافيغي رخصة سياقة، كيف تنافيغي خدمة، كيف تنافيغي l'auto، et cetera. اخويا العزيز لازم تتبع الفيديو من الاول حتى للتالي باش تفهم كل شيء، وما تبخلنيش بزر like، abonner، وتفعل زر الجرس لكل جديد. واهم عفسه تحط لي رايك في خانة التعليقات، parce que رايك هو اللي يحفزني باش نكمل في هذه الفيديوهات في قناتي على اليوتيوب. وفرجة ممتعة للجميع. Oui السلام عليكم l'équipe، رجعت لكم من داخل serveur نيو سيتي. خوتي كي ديروا ال compte تاعكم اللي تكريو ال compte تاعكم وتكملوا، راح تتريسبوناو هنا وتريسبوناو بواحد ال problème خوتي اللي هي ما تقدروش تحركوا l'écran. انا هذا ال problème دوكا راني حليته وصاي، وانت كيف راح تحلو خويا العزيز؟ تفتح على هادو زوج flèches، تروح لعضلة ESC خويا العزيز، هاي ليك، تعبز عليها مرة برك راح تحلك ال problème، وهذه هي خويا العزيز. لكم خاوتي، ولينا لكم بالمرحلة الثانية اللي هي كيفية استخراج رخصة السياقة. عاد تقول لي عبدو كيف تورينا كيف نستخرجوا رخصة السياقة وما توريناش كيف نديروا بطاقة التعريف؟ لا خويا العزيز، شو غير دير تسجيل دخول compte تاعك راح تجي معاك بطاقة التعريف automatiquement، سما هذيك راك c'est bon راك ضامنها. بصح رخصة السياقة لا، لازم انت تعقبها وتسوق l'auto تعقب رخصة السياقة. Bon خويا العزيز راح تقول لي كيف نعرف مكان رخصة السياقة؟ لهذا هو تفتح الشاط تاعك هكا، دير /mm، هذا خويا العزيز، دير على تم ولا دير على OK. تروح لثاني خيار باسم GPS، دير على OK. تروح لثالث خيار باسم général location، دير على select، وتروح لاول خيار باسم DMV. OK خويا العزيز، وراح يخرج لك shopping احمر في ال map خويا العزيز، ما باش يضاوي يبان مليح خوتي. شتو وين كاين السيارة خرجه حمراء هنايا، هذيك هي. اذا كنت بعيد زعما هنايا راح يخرج لك في ال map ماش حيتنحى، اذا كنت بعيد يا ربي نقول في المدينة الثالثة راح يخرج لك مش حيتنحى خويا العزيز. وكي تلحق راح يخرج لك shopping هكا دويره على شكل دائرة خويا العزيز. تروح لهذه la carte راك تشوفها هنايا، تفتح زوج flèches تاعك كيما موالف ودير على عضلة F. كيما راكم تشوفوا خوتي، هذه هي داخلية محل رخصة السياقة. روحوا هذيك الأيقونة الصفراء باش نبداو في الاختبار التاعنا خوتي. بركي تلحقوا ليا تفتحوا الشات وديروا /tac test، تخرج لكم هذه الكتيبة البيضاء في الشات، معناتها لازم تركب l'auto وتبدا في الاختبار تاعك اللي هو اختبار السياقة. وخوتي نقطة مهمة، كي تدخلوا l'auto وديروا الاختبار لازم ما تصدموش في حتى حاجة، وكان تصدموا في حاجة راح تعاودوا الاختبار من الاول. المهم خوتي كما راكم تشوفوا لازم نركبوا في اي l'auto، برك كاين شوية lag هنا خوتي parce que كاين بزاف طوموبيلات. كما راكم تشوفوا خوتي، بعد ما ركبنا خوتي خرجت لنا shopping حمراء، هذه راكم تشوفوها هنايا في الفيديو. هذه خوتي لازم تعقبوا ليها، وكل ما تعقبوا ليها تخرج لكم shopping واحدة اخرى، وكي تخرج لكم تقعدوا غير تبعوها. انا خوتي انا نزرب الفيديو وكي نكمل الاختبار كاع نرجع لكم. Bon خوتي راني رجعت وقريب راح نكمل، وهذه هي ال shopping الاخرى، وراهم قالوا لي الاختبار الناجح خوتي. وهذه هي المرحلة الثانية اللي هي استخراج رخصه السياقه، وان شاء الله يكون عجبكم. ونروحوا للمرحلة الثالثة اللي هي اهم وظيفتين في ال serveur، ويلا بينا. خوتي وليت لكم بالمرحلة الثالثة اللي هي اهم وظيفتين في ال serveur. اول وظيفة راح تلقاها هنا يا خويا العزيز، وين ال mission deuxième تاع رايدر، اذا راك شايف في GTA سان اندرياس offline، هذاك المطعم خويا العزيز بالضبط خويا العزيز، هذاك هو. اجي لهنا يا خويا العزيز، وين كاين هذا الشخص، دير على تفتح زوج flèches، دير على عضلة H، راح يلبسك هذه اللبسه، وتجي لهنا تهز اي موتور من الموطوات تاع بيتزا مان، تركب فيهم هكا خويا العزيز، تركب هنايا ودير هذا الكود اللي راهو خارج لك فوق الشاشة اللي هو JPZ. خويا العزيز هكا، وهتخرج لك shopping هنا في الخريطة هنايا كما راك تشوف في 101. هذه لازم تلحق هذه البيتزا الثم، نلحقوها ونرجع لكم. وتشوفوا خوتي راني لحقت ال shopping، نحط له البيتزا. خوتي راهم حطوني شوية دراهم وراهم عطوني XP 799. وش حدير بال XP هذا خويا العزيز؟ ال XP هذا تجمع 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 باش تزيد ال level تاعك. وين راح تزيد ال level تاعك؟ تبع معنا المرحلة الرابعة. سما خويا العزيز، هذه هي أول مهنة خويا العزيز في المدينة وأفضل مهنة، وراح نوري لك المهنة الثانية اللي كاينة ثانيك في المدينة، ونروحوا للمرحلة الرابعة، ويلا بينا. oui، السلام عليكم خوتي، رجعت لكم بالمهنة ثانية باسم miner. خوتي مغلبكم كاع يعرفوها، بصح في هذا ال serveur خوتي ما على بالكمش باللي ال miner بعيد عن المدينة بعد متكامل قوجا 1 كيلومتر. خوتي كما راكم تشوفوا، المدينة منا وهي منا، المدينة في الشرق وهي في الغرب. المهم خوتي، هذه هي ال miner كشكل chantier، يعني كما نقولوا حنايا باللغة الدارجة. نروحوا لهنايا لهذه ايقونة على شكل قميص كما راكم تشوفوا في الفيديو، نفتحوا الشاط تاعنا على بركة الله، نديروا هذا ال code /job miner ودير على OK، يخرج لك هذا المربع yes او no، انت دير yes باش تجوبي. وهكا راهي تبدلت البدله، يعني الماما يديرونا تاع الخدمة برك. انا ندير هذا ال mod فيه هذه البدله. نجو هذه الحجرة خوتي، تسقموا رواحكم هكا، تفتحوا زوج flèches وديروا على عضلة N، راح يبدا يكسر في هذه الحجرة باش يخرج حجره واحدة اخرى. bon خوتي، خيرت لكم هذه المهنة parce que سهلة وممتعة ومحترمة من جهة ال XP، يعني وين توصل الحجرة قريبة وال XP مدولك 77، 60 الى غاية هذه. خوتي هذه هي المرحلة الثالثة، وريت لكم زوج مهنتين مفضلتين في ال serveur. روحوا للمرحلة الرابعة ويلا بينا. رابع مرحلة خوتي اللي هي كيفية زيادة ال level تاعك او ال score تاعك في ال serveur. ما تقوليش عبدو ال level ما يهمش، ما تقوليش عبدو هكا ال level ما يهمش. خويا العزيز، ال level يهم، bien sûr يهم. ال level تاعك باش تشري الموارد اللي هو الهاتف، الراديو وكاع، لازم لك level 4. تسمى لازم لك تطلع level 4 باش تشري هاد الصوالح، و capable تتلاقى بدار هكا شابة باش تشريها لازم لك level 5. تسمى ال level يهم و surtout في هذا ال serveur، serveur New City. المهم خويا العزيز، باش تزيد ال level تاعك تفتح ال map، تروح البلدية لاني معين لك عليها بالايقونه هذيك البنفسجيه، هذيك هي البلدية قدام ال poste police خويا العزيز كما راك تشوف هنايا. تروح لهنا لهذه ايقونة الحمراء، تفتح زوج flèches، تروح على عضلة F هكا باش تدخل للبلديه. تتقدم شوية خويا العزيز، تروح من جهة la gauche هنا وين مكتوب bio level، تفتح الشاط تاعك، دير /bio level. عفوا خوتي، هنا راني غلط. تعاود تفتح ال clavier تاعك، اذا غلط راح يقولك بلي غلط، bio level هكا خويا العزيز كيما راك تشوف، خرجت لنا من الفوق الشاط عبسة صفرا وقالوا لنا level 1، تسمى راه معانا تشرا level 1. انا نسي نجرب نشري level واحد اخر. خويا العزيز، هنا قالوا لي لازم 20,000 دولار باش تشري level زاوج. تسمى ال XP عندي بصح ما عنديش دراهم. طم الدراهم وروح تشري ال level الزاوج تاعك. هذه هي المرحلة الرابعة، نروحوا للمرحلة الخامسة اللي هي كيفية شراء الموارد، ويلا بينا. السلام عليكم خوتي، وليت لكم بالمرحلة الاخيرة اللي هي كيفية شراء الموارد. باش تشروا الموارد خوتي عندكم شرطين، الشرط الاول لازم يكون عندكم maximum دراهم 1050 دولار، والشرط الثاني لازم يكون عندكم ال level الرابع خوتي، وهذه هي. وثاني خوتي، اغلب المحلات وين تلقاوهم؟ تلقاوهم في المول. هذا هو المول وين جاي في ال map خوتي كما راكم تشوفوا، وين راني نعين عليه بالبنفسجي خوتي، ولا راني داير دويره بالاحمر. هذا هو المول خويا العزيز كما راك تشوف قدامك. واذا كنت لاعب GTA San Andreas Offline، المول راح تلقاه قدام l'hôpital، يعني او اسعافات اللي جايين في لوس سانتوس. المهم خوتي، ما عليناش، ندخلوا على بركة الله. هذه هي الحانوت، الحانوت الاولى اللي تقابلك من جهة la gauche، غير تقرب تدخل ليها تدخل اوتوماتيك، ولازم تزرب باش ما تعاودش تخرجك ثانيك اوتوماتيك بهذه ايقونة الصفراء. المهم خويا، لازم تفتح الشاطئ تاعك هكا ودير /bio، ال code اللي خارج لك فوق الشاشة او في الشات. تخرج لك هذه القائمة، اول شيء اللي هو mobile phone، يعني الهاتف، دير على select باش تشريه. وال numéro يخرج لك في الشات اللي خارج لك 976 466. ثاني عفسه اللي هي portable الراديو، يعني الراديو دير على select باش تشريه، ودير على /channel باش تكريي القناة هاكا خويا العزيز. وثالث عفسة اهم في الموارد اللي هي GPS او GPS system خويا العزيز. هذه يوري لك جميع الاماكن الموجودة في ال serveur، سواء محل اي عفسة. هكا تشري خويا العزيز ودير code /locate باش تفتحه. اول عفسة job location اللي هي الخدمات الموجودة في ال serveur، دير على select وهذو كاع الخدمات اللي كاينين في ال serveur، ما شاء الله تبارك الله. وهذيك اول خدمة اللي استعرضناها مع الاول pizza man، ونديرو على close هكا، نعاودو نكتبو ال code /locate. ثاني عفسه ما نعرفش اسمها، بصح هذه العفسة توري لك جميع الحوانيت اللي كاينين في ال serveur، يعني كاع الحوانيت اللي كاينين في ال serveur توري لك بلاصتهم، كيما هذا الحانوت 24 على 24، هذاك هو اول خيار. نعاودو نديرو /locate، نروحو general location، هذه توري لك الاماكن المهمة في ال serveur، كيما DMV مكان استخراج رخصه السياقه، و car dealer مكان شراء السيارات. هذه هي l'équipe وهذا هو الفيديو. على بالي الفيديو طويل خوتي، mais سمحوا لنا وسمحوا لنا الغيبة اللي درناها لكم اللي هي 9 ايام و8 ايام خوتي. واللي يلحق لنا نقول لك انت اسطورة من اعز الاصدقاء، parce que المشتركين ما نقولهمش متابعين ولا المشتركين، نقولهم اصدقاء من عائلة عبدو ال gaming المتواضعه. ودمتم في رعاية الله، ويلا peace.